برنامه اخباری آزادی را از استودیوی رادیو آزادی در پراگ تماشا میکنید. درود بینندگان عزیز، امروز 7 ایول است و برنامه را من مومن احمدی با همکارانم در دوشنبه و پراگ تهیه کرده ایم. سرخط خبرهای روز: صدها نفر از زندانهای تاجیکستان آزاد شدند، از جمله نزدیک به 300 زن از زندان نارک. در بین آنها نامهای رخشانه حکیمова و الفت خانم احمدشاییوا به چشم نمیخورد. نشست سرنوشت سازی سازمان ناتو در انقره ترکیه. پرزیدنت ایالات متحده آمریکا امیدوار است که کشورهای عضو این سازمان خراجات دفاعی را بیشتر خواهند کرد. والدین یک سرباز در ولایت سوخت شکایت دارند که پسر بیمارشان به ارتش دعوت شده است. باید باشه دیگه خدمت کنن. دیگه ما اولی که ما میریم اونجا به وای تو فرمی خاص حالتی پوشیدیم. روز گذشته بر اساس قانون نو افسادها محبوس از چند زندان تاجیکستان رها شدند. مقامات گفتند که نزدیک به 300 زن از زندان نارک و زیاده از 2,500 مرد از دیگر زندانهای کشور از ادامه جزا آزاد شدند. مقامات خبر دادند که این دوره اول عفو است و آزاد کردن زندانیان ادامه خواهد داشت. تفصیلات در گزارش همکارم میرزا خالقزاد. استقبال گرم نزدیکان از آزادی محبوسان عفو شده نشان می‌دهد. اینجا درآمدگاه زندان زنانه در شهر نارک است. تلویزیون دولتی تاجیکستان از رهایی نزدیک به 300 زن از این مؤسسه اصلاحی خبر داد. نام رخشانه حکیمova خبرنگار و مادر دو طفل و الفت خانم محمدشاییوا خبرنگار و فعال زندانی که 69 سال دارد در میان آزاد شدگان نیستند. سازمان‌های حامی حقوق 8 سال زندانی شدن رخشانه و 21 سال زندانی شدن الفت خانم را ناعادلانه خوانده بارها آزادی آنها را طلب کرده بودند. از حکم هر دوی آنها تنها 3 سالی کم شده است. در این میان مهرنیسا محکموف 75 ساله خویشاوند قهار محکموف پرزیدنت سابق تاجیکستان که با گمان همکاری با مخالفین 5 سال زندانی شده بود از زندان رها شده است. به نهایت خرسندم، تشکر میگیم. مقامات گفتند مهلت جزایی بیش از 200 زن دیگر که در محبس ماندند تا 3 سالی کم شد. این کار بر اساس قانون نو عفو امکان پذیر گشت که بیش از 18,000 محکوم شده یا آنهایی را که پروندهشان در حال بررسی است در بر میگیرد. مقامات روز 6 ایول در عموم از رهایی نزدیک به 3,000 نفر از زندانهای نارک و وحدت و یاوان دوستی خبر دادند. برای ما امکان از نو آغاز کردن زندگی، اصلاح خطاگی‌های گذشته. تلویزیون دولتی معرکه عفو را با توصیف از امام علی رحمان رئیس جمهوری تاجیکستان بازتاب داد. بعضی از زندانیان رها شده نیز تنها به او سپاس گفتند که قانون عفو را قبول کرد و آنها آزاد شدند. سازمان‌های حامی حقوق و مخالفان حکومت میگویند زندان‌های تاجیکستان پر از فعالان و روزنامه‌نگاران و مخالفان سیاسی هستند که تاکنون هیچ کدامی از آنها آزاد نشدند. در عرفه نشست 2 روزه رهبران کشورهای عضو پیمان نظامی ناتو که امروز در پایتخت ترکیه افتتاح خواهد یافت، هیئت‌های کشورها سازش استحصالی و خرید اسلحه به مبلغ میلیاردها دلار را اعلام کردند. به این وسیله کشورهای عضو می‌خواهند نشان دهند که به پیمان صادقند. دونالد ترامپ پرزیدنت ایالات متحده آمریکا در راه به انقره است. واشنگتن از پیش هم پیمان‌های اروپایی‌اش را با آن آماده کرده است که سهم ایالات متحده آمریکا در این سازمان تدریجاً کمتر می‌شود و اروپا باید برای تقویت این سازمان مبلغ گذاری را بیشتر نماید و مسئولیت تامین امنیت به دست خود بگیرد. جزئیات از همکارم خیرامان باقازاده. دونالد ترامپ پرزیدنت آمریکا زمان به انقره می رود که پیمان نظامی ناتو یکی از نشست‌های سرنوشت سازش را دایر می کند. پیشبینی می شود که بعد از 10 ساله‌های رهبری بیچون و چروی آمریکا در داخل پیمان مسئولیت‌ها شکل نو می‌گیرند. واشنگتن انتظار دارد که در ملاقات 2 روزه رهبران کشورهای عضو ناتو در انقره همپیمان‌های اروپایی موافقت خواهند کرد که مسئولیت تامین امنیت منطقه به تدریج از دوش نظامیان آمریکا به دوش خود اروپایی‌ها گذرد. رئیس جمهور آمریکا بارها گفته است که کشورهای عضو ناتو از حمایت ایالات متحده بهره مند هستند، ولی خودشان برای
таҳкими амнияти паймон саҳми қобили мулоҳиза намегузоранд. иштирокчиёни нишаст талош хоҳанд кард ки раванди тақсими масъулиятҳо бе коҳиши имконоти дифоии паймон амалӣ гардад. мақомдорони баландпояи амрико дар остонаи нишасти Анкара тасдиқ карданд ки Пентагон ҳузури нирӯҳояшро дар Аврупо арзёбӣ дорад ва эҳтимол дар натиҷаи ин амал шумораи сарбозони амрикоӣ дар ин қора коҳиш ёбад. Як мақомдори дигари амрикоӣ дар суҳбат бо радиои Озодӣ иброз дошт ки талабот ба сарбозони амрикоӣ дар саросари олам афзоиш ёфтааст ва аз ин рӯ тақсимот ва тартиби нави ҷойгир намудани нерӯҳо на бар асоси хулосаҳои сиёсӣ балки бар пояи хулосаҳои стратегӣ гирифта мешавад. و مقامات در تاجیکستان رویخط نوی نام‌های ملی را ترتیب دادند که بزودی نشر و به استفاده داده خواهد شد. ساکنان باید برای نوزادان تنها از این فهرست نام انتخاب کنند. کدام نام‌ها اضافه و کدام نام‌ها برداشته شدند. همکارمان با چندی از ساکنان و مقامات صحبت داشتند و پیش از برنامه از همکارم کیومرث عطا پرسیدم که واقعاً چی دیگر شده است. باید بگویم که فهرست نوی نام‌ها هنوز نشر نشده است، اما خبر درباره تهیه یا آماده شدن آن در شبکه‌های اجتماعی بحث‌های زیادی برانگیخت. مقامات به خبرنگاران گفتند که بعضی از نام‌ها از جمله امیره را از روی خط پیشینه برداشته به جای آن نام‌های به گفتشان فارسی را به مثل انوش و ارمین و ارنواز و بهوش و گیتی و گلدخت و دیگران علاوه کردند. همچنین به جای نام‌های به مثل جاسمین شکل تاجیکی آن یعنی یاسومن یا یاسمین آورده شده است. پارلمان تاجیکستان هنوز سال 2016 هم گذاشتن نام‌های به اصطلاح بیگانه را برای مردم تاجیک منع کرده بود و سپس کتاب نام‌های ملی عبارت از تقریباً 4100 نام نشر و مورد استفاده قرار گرفت. دلاور کریموف یک منصبدار کمیته زبان و اصطلاحات تاجیکستان به خبرگزاری ازیا پلیس گفته است که حالا بیش از 1700 نام را از فهرست پیشینه بیرون کرده، در عوض تقریباً 1000 نام نو علاوه کردند که به گفته او نام‌های زیبای آریایی خوانده می‌شوند و ریشه در میراث فرهنگی باستانی فارسی تاجیکی دارند. ولی این قاعده باید بگوییم که عبدالمومن به نمایندگان اقلیت‌های ملی یا شهروندان خارجی که در تاجیکستان صاحب فرزند میشوند دخل ندارد. اما اگر یک شهروند تاجیکستان بخواهد که برای فرزندش نامی را استفاده برد که در این رویخط نیست، باید به کمیته زبان و اصطلاحات مراجعه کرده و نشان دهد و اثبات کند که این نام برای تاجیکان بیگانه نیست و این البته آسان نیست چون وقت و دوادوی زیاد می‌خواهد. همکاران ما با چند نفر صحبت کردند که چند پیش صاحب نوزاد شده در نامگذاری با دشواری روبرو گشتند. از کیومرث پرسیدم که مشکلی آنها بر سر چی بود؟ بله، همکاران ما با صدبرگ یک ساکن ولایت سوخت گپ زدند. او گفته است که با شوهرش سعی کردند نام فرزند نوزادشان را طیبه گذارند چون نام مادر کلانش بود. فکر میکردند که در اداره ثبت اسناد حالت شهروندی پیشنهاد آنها را زود میپذیرند و شهادت نامه تولد میدهند، ولی به گفته صدبرگ کاتب اداره ثبت اسناد حالت شهروندی از دادن سند خودداری کرده گفته است این نام در فهرست تصدیق شده حکومت وجود ندارد. مقامات محلی به صدبرگ و شوهرش فهماندند که اگر میخواهند که فرزندشان صاحب شهادت نامه تولد شود باید از فهرست نام انتخاب کنند، یا اگر میخواهند نام دخترشان طیبه باشد یعنی اون طوری اون نام میخواهند باید به کمیته زبان و اصطلاحات مراجعه کنند. صدبرگ در صحبت با همکاران ما گفته است خانواده از روی خط به نوزاد نام انیسه را انتخاب کرد زیرا نمیتوانید چند هفته دیگر دو کند و انتظار تصمیم مقامات در دوشنبه شود. یعنی اونها وقت نداشتند چون برای کوچیدن به روسیه آمادگی می‌دیدند. چندی از همصحبتان دیگری ما گفتند که ظاهرا مقامات نامگذاری اسلامی را در تاجیکستان هدف قرار دادند، ولی حکومت هیچگاه به طور آشکار نام‌های اسلامی را منع نکرده است، اما بارها از شهروندان خواسته شده است که نام‌های صاف تاجیکی فارسی را انتخاب کنند. نام‌های مربوط به چهره‌های برجسته اسلامی به مثل سمیه و خدیجه و محمد و ابوبکر در جامعه تاجیکستان به طور چشمرس رایج شدند. یک تاریخ نگار در دوشنبه که نخواست نامش در گزارش ما ذکر شود گفته است مردم باید در انتخاب نام نوزاد و لباس آزاد باشند چون اینها مسئله های سیاسی نیستند. تشکر از همکارم کیومرث عطا که درباره فهرست نام‌های تاجیکستان تفصیلات داد. بینندگان ارجمند، اگر شما هم درباره نام و نامگذاری کودکان در تاجیکستان نظری دارید به این بحث در شبکه‌های اجتماعی رادیوی آزادی همراه شوید.
салом, агар хату хабар мехоҳед мо дорем. навиди бомдодӣ, сархати хабарҳо, ахбори тоҷикистон ва ҷаҳон, гузоришҳо ва таҳлилҳо. чӣ мегузарад ва чаро? донистан фаҳмидан аст. замима ё апи моро бигиред. наздикон як ҷавон дар шаҳри истаравшан шикоят доранд ки писари беморашонро ба артиш бурданд. онҳо 2 моҳ боз талош доранд ки писарашонро аз артиш берун кунанд, чун хидмат дар артиш аҳволи ӯро бадтар хоҳад кард. бо вуҷуде ки табибон дар гузашта ин ҷавонро барои артиш корношоям номида буданд, вале ҳоло ӯ дар артиш аст. фарзон муҳаммадӣ бо наздикони ин ҷавон суҳбат кард ва ин гузоришро омода намуд. ҳамроқул маъруфов аз шаҳри истаравшан қариб 2 моҳ боз талош дорад ки писари ба гуфтаи ӯ беморашро аз хидмати сарбозӣ халос кунад. дӯстмуроди 25 сола моҳи май ҳангоми бозгашт аз русия ба артиш бурда шуда, ҳоло дар яке аз қисмҳои низомӣ дар ноҳияи деваштич қарор дорад. падараш дар суҳбат бо радиои озодӣ гуфт ӯ бемор аст ва пизишкон дар гузашта ба хидмат ношоям дониста буданд. соли ки мани 24 ҳарбӣ бе даст монда ҳисоби хоҳиши худаш ки рафт. мексам ё баровара ҳисоби айни истаравшан гашна ҷавоб дода буда. соли 25 бо бурдан бо ҷавоб дода. мана ин соли 26 шуд оварам инҷа бигирам ҳисоби овара часп спурдан. кӯшиши мо барои гирифтани назари масъулон дар комиссарияти ҳарбии шаҳри истаравшан натиҷа надод. як манбаъ дар ин ниҳод рӯзи 6 июл бе зикри номаш гуфт барои дақиқ кардани вазъи саломатии навсарбоз комиссион таъсис дода шудааст. наздикони дӯстмуроди ҳамроқул мегӯянд писарашонро барои табобат ба русия фиристода буданд, вале ба сабаби нарасидани маблағ дигар бора ба тоҷикистон оварданд. модараш манзура маъруфова гуфт вазъи саломатии дӯстмурод дар қисми низомӣ бадтар шудааст. ҳамон ҳона қоғозаш ба ҳайко ва як гирижа дорад дия рои шушу ҷигара парда гиртаги нафаскашиш қин даромадагиш ба размераш майда буд унҷо ба ягон қариб 1 ҳафтами 2 ҳафта вай кардия хизмати ҳарбия кард размераш калон шудааст 57 мечанд айни ҳамон гирижаш дия мо ваяш ва яшуша тешкара даромадосту рӯша парда гирифтаги футодия. ин хонавода дар номае ба мақомот аз рафтори кормандони комиссарияти ҳарбии шаҳри истаравшан шикоят карданд. додстонии ҳарбӣ дар ҷавоб ба номаи онҳо гуфтааст масъала ҳамаҷиҳата баррасӣ хоҳад шуд. ҳалаби мо ҳамин ки ҳамин солим бошад ба ҳамин чори мисол қонунӣ бинано ҳамуна мисол бай бошад агар хизмат кунад. мексам аҳволе ки мо мерим унҷа ба вай мисол форми хас ҳалати пӯштагини мебуро як ҷо шиштаст бача мисол ино қафас ба қапита мондагӣ бо ин кор карда буд бача ба форми ҳамун ҳисоби беморӣ ки мегирад якҷа айн санчасти дуни ваянда частанда унҷа мистад гайна инҷа мебиёран ҳамин хел гашт аст бача. ба сафи артиш фиристодани ҷавонони бемор ки гоҳе бо марги онҳо низ анҷомидааст дар тоҷикистон ҳарфи нав нест. ҳомиёни ҳуқуқи сарбозон дар ин кор низомиёнро танқид мекунанд ки барои иҷрои нақша вазъи саломатии ҷавононро ба назар намегиранд. намояндагони ҳукумат як дафъа ва он ҳам дар соли 2016 аз мақомоти тандурустӣ интиқод карда буданд ки гӯё онҳо дар ҷараёни ҷалби ҷавонон ба артиш ба чанд нафари мариз иҷозаи хидмат доданд. фарзон муҳаммадӣ, радиои озодии шаҳри хуҷанд. як зан дар шаҳри андиҷони ӯзбекистон 5 гонник, 3 духтар ва 2 писар ба дунё овардааст. ҳар кадоми аз онҳо каме беш аз 1 кило вазн дошта зери назорат ва нигоҳубини вижа ҳастанд. дафтари матбуоти вазорати тандурустии ӯзбекистон гуфт модари 5 гонник рӯзи 6 июл бистарӣ карда шуд. таваллуди 5 гонник ҳодисаи нодир дониста мешавад. ба ҳисобҳои байналмилалӣ ба ҳар 150 миллион бордорӣ як маврид таваллуди 5 гонник рост меояд. ва дар ҳамин ҷо ахбори озодӣ ба поён расид. агар хоҳед ки аз хабарҳои рӯз бехабар намонед, сомонаи мо сомонаи озодӣ орг ва саҳифаҳои радиои озодӣ дар тиктоку телеграм, фейсбуку инстаграм ва ютубу иксро пайгирӣ кунед.
تا برنامه‌های دیگر خدا نگهدار شما باد.